تبديلي سرڪار ٻي ته تبديلي نه آڻي سگهي پر روز بروز پيٽروليم شين جي اگهن ۾ واڌ ڪري عوام جي چيلهه چٻي ڪري وڌي. سرڪار جي بي ڌياني سبب هتي ڪو به ريٽن تي ڪنٽرول نه آهي ۽ نه ئي ڪا تعلقي توڙي ضلعي انتظاميا پاران ڪا چيڪنگ ڪري وڃي. مهانگائي جي ماريل ماڻهن سن ٽي وي سان ڳالهائيندي چيو ته. جيڪي مهانگائي آهي ان ۾ غريب جيڪو طبقو آهي تمام گهڻو پريشان آهي زميندارن کي ان ۾ ڪو به فرق ڪونه ٿو پوي غريب جيڪو ماڻهو آهي اهو خودڪشي ڪرڻ لاء به جيڪو آهي هن ٽائيم تيار ٿي وڃن ٿا پيا مهانگائي تي ڪنٽرول ڪيو وڃي غريب ماڻهو هن ٽائيم وڏا پريشان آهن زميندار ماڻهو ڪاروباري ماڻهو کي کڻي فرق ڪونه ٿو پئي پر مرو مزور طبقو آهي جيڪو اهو جيڪو آهي ته تمام سخت پريشان ٻيو مهانگائي ڇا جي آ ڦٽي 6000 رپيا مڻ وڃي ٿي پئي تيل آ اوگرا وارن مٿان چاڙهيو آ ان جي حساب سان زرداري جي حڪومت ۾ به اهو ئي هيو هاڻي عمران ڪهڙي مهانگائي ڪئي آ ڪائي مهانگائي ڪونهي ان سان گڏ شيون اسان جي زراعت واري شين جا به ريٽ وڌيا آهن ڦٽي جيڪي آ 6000 رپيا تي وڃي ٿي پئي هاڻي پهريون ڇا 3000 رپيا ريٽ هيو ان جو. سائين مهانگائي توهان پاڻ ڏسي سگهو ٿا ته عروج تي وڃي پهتي آ هوڏو گورنمينٽ رپيو چاڙهي ٿي ته هتون وارا چاڙهن ٿا ڏهه رپيا صرف بدنام ڪرن ٿا گورنمينٽ کي ٿا گورنمينٽ گورنمينٽ ائين نٿا چوي گورنمينٽ بابا مان ته روپيو چاڙهيو آهي توهان ته ڏهه روپيا چاڙهي وٺو انهن کان پڇا نٿي ڪري گورنمينٽ ته ڇو ته ايتري مهانگائي ڪيو ٿا ڇو ايڏو غريبن سان ظلم ٿئي ٿو. اهو سڀ غريب ويچارا ڇا ڪرن سڀ مري ويا آهن جيڪڏهن وزيراعظم جيڪو آيو آهي هينئر غريبن تي ڪوئي قياس ناهي غريب ڇا ڪرن جيڪو به پڙهن ٿا هر سودي تي گيهه تي کنڊ تي چانهه تي غريب ويچارا اڄ ڪلهه 300 روپيا ڪمائن اها گهر جي پورائي نٿا ڪرن ته غريب ماڻهو ڇا ڪري سگهن ٿا. هتان جي عوام وفاقي سرڪار توڙي سنڌ سرڪار کي ته جيئن هتي روزمرهه ڪمائي کائيندڙ سک جو ساهه کڻي سگهن ۽ عوام جيڪا مهانگائي جي ٻوجهه کان هلڪي ٿي سگهي. ڪئميرا مين مغل مهر سان گڏ مجيد مهر، سنڌ ٽي وي نيوز.